کرنا سکا پکا بند نہ تو عاشق رسول سکا پکا بند نہ تو عاشق رسول اے ہو جائے محبت نہیں اللہ نو قبول اے ہو جائے محبت کول سام کی رکھ اے ہو جائے محبت نہیں اللہ نو قبول سکا پکا بند نہ تو عاشق رسول اے ہو جائے محبت نہیں اللہ نو قبول کلمہ پڑھ پکا مسلمان بن جا کلمہ پڑھ پکا مسلمان بن جا اللہ دا پجاری نبی دا غلام بن جا اللہ دا پجاری نبی دا غلام بن جا عمل تو بغیر عمل تو بغیر عمل تو بغیر جنت مل نہیں مول سکا پکا بن نہ تو عاشق رسول اے ہو جائے محبت نہیں اللہ نو قبول سکا پکا بن نہ تو عاشق رسول روزہ تینو آکھیے تے گش تینو پیندا ہے روزہ تینو آکھیے تے گش تینو پیندا ہے زکات کولوں بھجن والا فکر تینو رہندا ہے مولا چھڈ مولا چھڈ کیتا ہی شیطان نو قبول سکا پکا بند نہ تو عاشق رسول اے ہو جائے محبت نہیں اللہ نو قبول سکا پکا بند نہ تو عاشق رسول دعوی اسلام کرے کم شیطانی تو دعوی اسلام کرے کم شیطانی تو دین تائیں چھڈ کرے نافرمانی تو دین تائیں چھڈ کرے نافرمانی تو عمل تو بغیر دعویٰ ہونا نہیں قبول عمل تو بغیر دعویٰ ہونا نہیں قبول سکا پکا بند نہ تو عاشق رسول اے ہو جائے محبت نہیں اللہ نو قبول سکا پکا بند نہ تو عاشق رسول اللہ دے بندے بات تے غور تے کرنا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرما دیتا ہے جڑا بندہ نماز چھڑدا فقد کفر اس بندے نے کفر کیتا اگرچہ اے او کفر نہیں جنہیں نال بندہ در اسلام تو خارج ہو جائے لیکن نبی پاک علیہ السلام لیکن ہے تے کفر ہے نا اور کفر کیے نیکیاں والے پڑولے تھلے ہون والا سوراخ جتھوں نیکیاں ضائع ہو جاندیاں نے اساں اس سوراخ نو بند کر لے اج دعویٰ کر لو اج تو بعد کوئی نماز چھڑنی جڑے پڑھ دے نے 5 وقت دے پکے نمازی نے اللہ انہوں مبارک کرے کہو آمین اللہ انہوں مبارک